il nous contient une petite réserve de matériel. Il y a 10% du matériel باش compléter la mise en place des restaurants كلها. Pour les imprévus. C'est bon? Donc, c'est un plat, mais ما كنمارشيوش ديك الساعات. كيكون مارشي. Une fois كيشوفوا le cuisinier sur le banc, راه يعني كيوجدوا راسو كيسخنوا سميتو، ولكن كاينين دي بلا افير مارشي. اشنو هما لي بلا افير مارشي؟ مثلا بحال لي كرياد، حاجه اللي بغات طيب سور بلاص، لي بروشيت سور بلاص سميتو، سا دوموند واحد 5 مينوت 10 مينوت سميتو، كتقول ليه شاف سي بلي فيت مارشي 4 بروشيت بور لا طابل اكس، طابل 4 ولا طابل سميتو، فوزافي دي زيكزومبل من بعد سميتو قدامكم. المهم بهذه الطريقه، ميرسي شاف سي فو بلي. كتمشي في حالات ولا الريستورون ديالك كتعاود تقاد تشوف اشنو خاصك، كيديروا فيهم الثلج، كيحركوها هكا شي شويه، كيحيد هذاك الثلج كيدير لا باسون لي بغا، كيتسموا جيفري ان فير. جيفري عبد الله خدلي professeur de restaurant, ITHT de Ouarzazate. Il s'agit d'une formation dans la région de Boumaldet. Cette formation du côté restaurant, donc les restaurateurs de la région subissent une formation sur la mise en place au restaurant. Donc il y a quelques points à étudier. Les points d'eau, la mise en place du restaurant proprement dit, la mise en place à la carte et bien sûr les étapes de cette mise en place de A jusqu'à Z. Donc de la mise en place, on commence déjà avec un menu fixe, par la suite un menu à la carte et en fin de compte, comment débarrasser les assiettes et bien sûr comment présenter une facture au client et assurer le départ du client. Voilà, donc ce sont des points bien sûr à traiter et qu'on a traité déjà depuis hier. Et aujourd'hui, on complète cette formation-là, bien sûr, pour finaliser et pour s'assurer que ces jeunes-là, ces jeunes promoteurs, ou bien ces jeunes restaurateurs de la région, aient une idée et bien sûr de l'organisation. Et en plus de ça, comment servir un client correctement et dans des normes. Et bien sûr, en suivant les étapes proprement dites de la mise en place, l'accueil des clients, la rédaction de la commande ou bien la prise de commande du client, etc. Donc, ce sont des points, bien sûr, qu'on traite et pour bien s'assurer que le client est satisfait ou non. Merci. Merci. Important à ce niveau-là, c'est l'hygiène, dans le côté restauration. Il y a aussi le côté technique, proprement dit, c'est l'accueil et comment servir ce client-là. Quand je parle un peu de l'hygiène, donc c'est la propreté des matériels, la propreté personnelle, c'est-à-dire l'hygiène vestimentaire, corporelle, et bien sûr, en fin de compte, bien vendre un produit bien fait, bien présenté au client. En fin de compte, pour que ce client-là ait l'idée de revenir chez le restaurateur une deuxième fois, pourquoi pas plusieurs fois. Merci. L'attente. On va dire la serviette. Alors que normalement le menu fixe, quand on a fait donc le menu, maintenant on a une salade, un poulet et une salade d'orange à la cannelle. اشنو عندنا هنايا ان غران كوتو باش كنبداو لا ميزون بلاس اي اون غروند فورسيت. سي بون؟ فهمتوا ليش كنقول لكم دابا؟ هناك عارفين المني اش اللي سميتو ديما في لا ميزون بلاس كنبداو بهذا ديال سميتو الماكله البلا دو ريزيستونس بلا برانسيبال في لا ميزون بلاس. بينا نديرو ليه لا ميزون بلاس ديال سميتو لو كوتو دو طابل لو كوتو اونترومي صغير على هذا شي شويه et une fourchette taille صغيرة. Et bien sûr, اش اللي كيبقى لنا ديال الديسير ديال الديسير كنديرو ان كوتو صغيور يعني et une fourchette كدار الفوق 4 سنان. سي بون؟ هذه هي لا ميزون بلاس ديال هذا المنيو مثلا.
الاستفاده ماشي غير التليكو تاع يخص التليكو على الممارسات ايضا كنا غتطبق على ارض الواقع داسك تطبقها على ارض الواقع هاد كيلك شوز هي قيمه مضافه للمحل اي انني لانه ماشي هاد تيت بروفيسيونيل معناه كي تيت بروفيسيونيل بان غورك الدبلومات غورك الثالثه لا ان بروفيسيونيل هو يسني لك الميدان يسنى عادي دا تكرينا عن السيرفيس ليك على احسن ما يرام هاد العلماء كاين ولكن خويا ولا العالم قد غار الناس هذا وجاني السنيه تكون الكمال عند الله ولكن نكون بما انني اللي غنسون الريستورون يقصد يسن غينا لي بون تكنيك لي سيرفيس دو نغد الاخوان يمكن عندنا دونك هذه غير خطوه اولى يمكن تسولف تم زواروت التكوينات يقصد هي يبدا الشونجمون اللي ناوي السياحه دا تشونجا المتطلبات السائح دا تشونجات لانه السائح هو 2000 ولات السائح هو 2010 السائح هو 2010 ماشي السائح هو 2020 السائح هو 2020 ماشي السائح هو 2030 بدنا كل يمكن تاعنا تنواتك المصدر مقدم ما يدغورات ورا الا الفلاحه لا ولا ما يدغور غير السياحه ما بدنا تخدم هو يركزني حنا المنطقه هي تندير تقريبا الاسماء ولنا فدنا اد نكون كانوا يون برانا ويتيد يخصها تكون الراول المنطقي ما تكمل المنطقي ما تنمى المنطقه دونك هذا يمكن ما دوز كثير بزاف واخا هي يقول لي شوي ولكن تعجب على تسولها عاود شويه تسولها كاين الحد السعيد الزيليت الى كورجدات كنت شهر اصدق عند حد نبدا نجمع الجمعيه يجيبوا مال دي تدخل شي تشارم ولا تخدم تبارك الله عليكم المنطقه السياحه المنطقه لي غورج سي بومال لي غورج غورنا اي تغدي شولو تنام الله عمرها دار تسامتي تدخل شي خصها المحلات تحلون يخصها مدنا ديك سني حلانا تحلون النقاوه الاداب دوالي حلان باش والنادي دانا يفرح تحلو الماكله يا حلوه ولا يحلو كلشي يحلو دغيا ولله الحمد زين نمشي دغيا الجماعات دغيا نمشي دغيا الجمعيه دغيا ولله الحمد تفرح معها بزاف اشكون تستشم دغيا تما تكوني تستشم دا يستشارك على المحل دغيا ولينا تساوي النقاوه ولينا تساوي الماكله ولينا تساوي بدغار يقول الحمد لله المنطقه نهار كوني تحلا يخصها زايده تشجع باش كلشي ولات يدان الحمد لله يدا يفرح يقول ما فات دير يقول كنجلسيو هنا كنشدها باش سميتو لو بوس هذا لاندكس باردون لاندكس سي بون شوف سميتو الطريق شوف الصباع فين كاينين هادو شوف هذا راه لي ليبر ولكن ها اللي شاد السيبور وها اللي باش فيكسينا وهذا شاد ليكيليبر ديال لي دو زانسيت انا بدا نلعب بهم سميتو ما يخافوا والو ها هذا تروازيام هنا لا تروازيام قبل ما تحطها اون في اون روتاسيون ديال هاد لو بواني راه خصنا دابا حنا هادو لي زانسيت خاويين ولكن دير في بالك بلي راه عامرين كنديرو اون روتاسيون هنا صافي كيولي عندنا 3 بوان دابوي 3 النقاط اللي غنحطو عليهم لا تروازيام سيت هادو يفو بونسي بلي راه فيهم لا صوص ما تخوى ليك حتى حاجه هذا كاتريام كتمشي في لما et ainsi de suite. نسربيو سميتو لا نسربيو الفريمي كلها ديك الهضره ديال بون ابيتي خليها حتى نخلص نص فرشي ثاني اي فوالا لا كاتري هنا كنقول لهم بون ابيتي مسيو فهمنا هنا كنقول بون ابيتي وكنخلي لي كليون ماشي كل واحد يقول لي بون ابيتي بون ابيتي بون ابيتي تولي سي تري بيان. المهم ها شوفوا لاحظوا اشنو كاين واخا خاصك اون سيرفيت ولكن سا بوز با بروبليم. المهم زافي يوتيليزي اون اسيت ماشي مشكل. دونك هيا نختار بعد هاد ريكسي زوين كان يتسلم نختار الريستورون نختار ليجيان alimentaire لانه مهم تكنيك داكوي اي دانيماسيون داكوي اي دو ريسبسيون لا ريسبسيون لانه واخا ميمش تقعد تستقبل الكليون ميمش تقعد ديك لا ريزيرفاسيون
Yo, dis-moi que tu gâtes l'instaqbal. Mais que tu gâtes تعمر dans la fiche de réservation, la fiche individuelle et tout ça. Monsieur l'hygiène. L'hygiène, mais que tu gâtes تحتفظ الماكلة, la conservation des aliments. الماكلة اللي خصها تقد الماكلة اللي خصها تقد. ميك تقدر تنقاد المحل متى الماتيريال تستعمل ميك تقدر تسرتي بشكل المواعن ما هي الطريقه لنا وشحال بدا السيري اللي غالي السيري هاتي السرد ولكن تولي ريدن ميك تقدر تعدل ديال الشامبر البيت ناكي كان ما كاش تقدر تعدل ديالو لي اي ابري داك الكويزنا بعد ايضا بعد انا قلت غير لنا الهدف الاول هو تاهيل او لا ميزا نيفو اني اللي بعدا المستوى دا عرفتوا اللي تاخذ تريح جات غاتمسلو سن جاو صحي مانا لي فهمت لانه تاعنا كيتينا صوت غني ساتور نيوغيت هاد غايد نبدا نراني لاوت لماذا هذا غير كل ما ديال الهدف للجمعيه ماني تنساو الاخوان الجمعيه هو تاهيل هاد الموارد البشريه نغور يخدم نيلان جميع المؤسسات السياحيه ايضا لانه غور انت لي ريكلاماسيون كل ريستورون ورغور لينت لا شامبر ورغور لينت ما عندنا كلشي ينقى متى ويناك سيت اون ديستيناسيون بان وجهها تزدي وندغور شيكات et donc on va passer à commercialiser comment on va commercialiser comment on va vendre عاد ندون انهي لا بوبليسيتي المنطقه عاد ندون ما يمكنش انت تغور غير لما توسكو جديد يعني خصتي له مواكبه ديال التطور ديال السياحه هي منطقة باش هادو النادي مثلا تطور السياحة أولا خصها نبنو الأساس يصحان الأساس يصحان متيان هو المواكبة يعني نتاع تخدم المحلات هادي المستوى باش أنا قمنين هي يكون مثلا خدام عاد سقنا قدام سيدة المدير عاد سقنا نتيني باش انتو باش نسكن الاشعار ولكن نسكن الاشعار ولكن شنو هو المهر مي المهر عاد تضي مثل البنايه ود تبنان اش خطر يجي قاري ولكن ما تتحرك ما تسين هو البيرسونيل هنا راك تدير قدام الناس هذا المدير هو التكوين خصك تعتبر المؤسسه بانك انت راه ديالك نقول لك في المؤسسه تخدمت يخسر تيني تاتيني فلان راه غنمشي ناس حتى ل 11 دود كيكس حتى الصباح دود كداش تخدم هذا الجميع خان دود سنيخ لا راه الا انا واحد العمل تشاركي انت فيه قارني المسائل كانت هي كيما يتخدم سيويت القيمه الاضافيه هي سي كون فون كي لي سيرفيس اون فون لي سيرفيس راه غادا في الماكله طاجين غروان دافتين غروان ولكن لي سيرفيس نوات دوات اورينيال وتقديز القهوه مداز 20 درهم سوق غسالات لو سيرفيس لا غاتشرميك لا غورس طولا خلصت لو سيرفيس لا واندغ روسيليسي ليتابليسمون هو يخدم دوقني قلت لك كوني خدام نوض تخدم خدام مزيان تونا ليتابليسمون تدا محمد ختوش directeur des études de l'école hôtelière. Donc c'est dans le cadre de la formation continue organisée par l'association d'aide des propriétaires des hôtels. Après avoir effectué un diagnostic des besoins en compétences des acteurs hôteliers et touristiques de la région et l'analyse en situation de travail, et pour rendre Dats une destination hôtelière sans réclamation, on a détecté qu'il faut mettre en valeur et la mise en valeur et la mise à niveau de tous les acteurs de touristes, de tous les acteurs au niveau de tourisme en formation continue. Donc, et on a choisi 4 thèmes qui sont très importants. C'est le thème de accueil et réception, restaurant et la restauration en général, hygiène et étage. Parce que donc la plupart du temps on trouve des entreprises touristiques qui sont au niveau. On a investi dans l'équipement, on a investi dans les bâtiments, mais il faut investir dans les ressources humaines. Et l'investissement au niveau de ressources humaines, c'est les mettre au niveau donc des changements technologiques et de développement que connaît le monde et surtout ce domaine. Donc, et
le thème de la restauration, donc c'est comment accueillir le client au niveau de restaurant, comment le servir et comment prendre la commande. Et aussi au niveau de l'étage, donc ce sont des formations qui vont venir à l'avenir parce que c'est un plan de formation qui va s'étaler, Inch'Allah, sur une année pour tous les thèmes et tous les modules qui sont en relation avec la restauration et l'hôtellerie en général. Et donc c'est comme ça, donc, et merci pour... Merci. سعيد تعلال l'établissement La Vallée des Oiseaux. المهم يعني المستفيدين إلى الفورماسيون صراحة لا فورماسيون هي هي الفرصة ذهبية للبيرسونيل بصفة خاصة إلى ريجيون بومانداس بصفة عامة. هي الفرصة باش نحاول ما امكن ان نتفادى سنة الحوايج اللي توقعت، مثلا نتفادى لي ريكلاماسيون، تفادى لي ريكلاماسيون توقع مثلا الى بارن لي توريست داتين توريست كوم الفو مي ابخي داتين لي ريكلاماسيون يعني ما كان المشكل الريكلاماسيون لاسباب الناس هي لي بيرسونيل دونك غنخلي هي لي بيرسونيل اللي كان مؤهل ونخلي هي البروفيسيون ونا لي بروفيسيونيل بصفه خاصه يعني الرحيم. سي محمد Atinakou Cheouriou Djamia, je vous remercie tous les gens qui nous ont honorés par leur présence et leurs intérêts. Votre présence nous encourage à continuer à déployer l'effort pour sauver le minimum de ce secteur vital. Pour surmonter les problèmes dont souffre le tourisme de notre région, il faut mobiliser tous les intéressés. Les établissements touristiques, les autorités locales, tout le monde. Et d'ailleurs, c'est notre objectif dans l'association. Et merci.